جا گهٽيا هيا ته سائين ايندو هو تني کي چوندو هو تنيا صاحب گهٽا ڏي ته پٽ چاريندو هو رڍان هو پيء چيس پيو ته بابا هڪڙو ڏي ته سائين کي چئي پيو سائين دبري دبري سائين دبري معنيٰ جيئن رڍان کٽين ته منهنجي جان ڇٽي چاري چاري ٿڪي پيو آهيان خيرن سان ٻه ٽي ڏينهن تي هر ڪنهن کي وڃڻو آهي ان تني جو پيء مري ويو ٻه ٽي سالن کان پوء سائين آيو چيائين با گهٽو ڏي چيائين سائين اهي تنيا ئي مريا جيڪي گهٽا ڏيندا هئي چيڙي يڪي چوندو هئين دبري چيسين اهي دبري دبري ويا ٿي اهي بابو سائين هئي چوندو هو مان دبري هاڻي منهنجا ٿي هوشياري ڪجانء توهان به اگر هتي آيو ته پوء چوندو ته يار اسان ته بک تي سمهون روپيو زيان نه ڪيون حالي سي توهان ڏي سعودي وارا دبئي وارا عمان قطر وارا پئسا موڪلين ٿا توهان گهر وارا مستي ڪيو رپين واري شيء 30 رپين ۾ وٺو، 30 رپين واري شيء 100 ۾ وٺو. توهان ته ٻا ڏک نه ڏٺا آهن، توهان کي ڇا آهي؟ توهان پيا کائو.